آقای چاغر، بسیار زیاد تشکر. و از ای حالی ما خبر ندارم کدام فدریشن استه. ما از ای آقای سید آصف بسیار تشکری مونم که مو ره اینجی اینا دعوت دادن اور حوصله افزایی مو شد. یک از مو نه بلکه فوتبالرا هم اینجی شیشته، کراټه برار مو شیشته اینجی، کراټه بازه. اور بسیار زیاد تشکر اینا کرنل ماما که مو روی د روی از اینا ریزه و کټه شده، ما از اینا زیاد تشکری مونم و باقاعده تمام اینمیتر که تمام شیشته اینجی. اور اول خو ما شمو گیله مونم که شمو هر سپورټس پروموشن شی مونین. ما شمو ره هم د فوتبال مینگرنم، هم د باکسینگ مینگرنم، مگر منیم زی فیلډ از مو که است شمو بسیار پسین. اور ہو سکتا ہے که ای غفلت از مو هم بشه که مو شمو ره دعوت نمیدی، مگر انشاءالله ما از آقای چاغر امی گزارش مونم که امی تک شمو اینجاگا ماین، ای ایونټ گفته شی اول خو اینا کوشش مونه، دویم شمو منی سوشل میډیا زیاد کوشش مونین. اور ما می‌خواهیم که شمو امی تا بخیر بنه باډی بلډینگ هم باین که امی سپورټس از مو ره هم شمو از زمین د آسمان برسندنی. نه، بالکل صحیح میگین، مو ره دعوت میده حتما میم. انشاءالله این دفعه دعوت داده، مو د هر کدام شی دعوت داده حتما مو رفته، بالکل مو. بالکل، ما گفتم ای شاید غفلتی از مو بوده که شمو دعوت داده نشدین، مگر انشاءالله مو شمو ره از آلی دعوت میدی. نزدیک ایونټ باز مو شمو ره دعوت میدی که ریماینډر خالی بیدی. انشاءالله، انشاءالله. باقی ای ایونټ ها، ای چیزا ما تمام مو بسیار خوش موشی که شمو مو ره حوصله افزایی مونین، مو اینجی مایی بچا ره مینگرنی، بسیار زیاد دل مو خوش موشه. از ای مثبت کارا، از ای غلط کارا قدر امی تا که آقای راحیل گفته که ای بسیار خوب ایونټ آیه، باید مردم از مو اوش گوش شی، رجحان شی طرف سپورټس شونه، خاص کر هر سپورټس بشه. ایر نموگم که آیا شمو باډی بلډینگ سٹارټ کن، بالکل هر سپورټس که بچا شوق دره، باډی بلډینگ شد، مو بالکل حوصله افزایی بچا ره مونی. اور منی ازی فوتبال استه، امی تا کراټه استه، بالکل باید بچا که استه د هر ایونټ، د هر سپورټس، خاص کر اینا خصوصی چیزا کنن، شرکت کنن اور باید مو حوصله افزایی نوجوانا ره کنی. دیگه خودون چون د فیلډ از خودون که است دیگه چی ټارګټ اشتین؟ بخیر ای آلی هزاره خو بردین، دیگه چی ټارګټ است؟ ما خو فی الحال ټارګټ ما ریسټ. چرا که ما تازه از تیاری فارغ شدم، یک ماه موشه که ما مستر بلوچستان هم شدم اور مستر هزاره هم شدم. بس آلی فی الحال پروگرام ریسټ، از ای بعد انشاءالله ایونټ است، ولی نیکسټ ایر ما کوشش مونی. اور آلی که است کوشش از مو امی است که مو باډی بلډینگ ره، امی نوجوانا مو تمام یک جای شده، منی ازی ظهیر است، راحیل است، مو کوشش مو انشاءالله آل پیش امی است که مو نوجوانا ره بیری اور بله ازنا کار کنی، اینا ره سپورټ کنی اور باډی بلډینگ خو ره کم بال برسندنی. بسیار خوب. دیگه چی پیغام داری بلده نوجوانا چی؟ برای نوجوانا دیگه امی تا که آقای راحیل گفته که باید نوجوانا از مو اوش گوش خو ره اول خو بری خواندو کنه. بالکل خواندو ایقس بری از مو ضروری است که هر معاشره ره که جور مونه، هر معاشره ره که جور مونه، اینمی خواندو هی جور مونه. اور دویم کت خواندو قاطی باید مو سپورټس خو ره، چاهے هر سپورټس بشه، باید بچا پیش بایه. از او که فالتو فالتو اینا از ای گلی د او گلی سر موټرسایکل، خدا دور کنه اکسیډنټ ها موشه، خدا دور کنه بسیار زیاد پریشانی موشه بری مادر پدرا. ای سپورټس یگو تا چیز است که ذهن ره فریش میله، دماغ ره فریش میله اور مادر پدر دل شی خوش است که بچه ما اوش گوش شی بله یک سپورټس است. تشکر. دیگه زیاد ما شمو هم تشکری مونم، او تا میسج ندرم دیگه. سلامت باشین، جور باشین.